كوني قرا دي لاسوسياسيون تزدق نات عزيز تدار تاع عزيز لاسوسياسيون تزدق تدوكلي واش حبيبها غا فونات نا لا بروتيكسيون دو لونفيرونمون. C'est une association donc qui est depuis officiellement le mois de novembre 2016. Sinon, nous faisons l'activité depuis le mois de mai 2016. Mais à partir de novembre, nous avons l'agrément et nous faisons officiellement, d'une manière officielle. Donc, l'association à Guinée, c'est parce que nous avons un ضاع. صونات النار ضاع. تركع تومس كيفاش إلا قد كان يمدانن أنا تيزدين دايور دايما نروح ليدين سميها تزدين إلا كان تزدين شوط الحالة كاين لا خاطر تدو الوين ونقال زهران في مورثاكي دايور مام لي شيفر دو l'OMS قارن 30% des maladies chroniques quittent de l'environnement qui n'est pas propre. Voilà donc l'essentiel, c'est de cadre l'association CSD. Voilà, donc c'est une association اللي تدات ذيك سير كازن ذيك سيراوين مدنا نخدم دي فولونتاريا نفرسي مقبرين نفرسي بردان et surtout نعدا وين من قال لو تري سيليكتيف à la source نسونسيبيليزي العشيرة نهضر راسن نتكاس النصايح ديك خامن إوا كني غنفرقن لي ديشنسن نتفرقن الضمان نسن ديك وخام نتصور رمي غادي نحاز لو بلاستيك وحدس لو بلاستيك كل شهر نشوفه غادي يروح نساعة عندها يسنتستوكي. أنا خدمة فولونتاريا لاسوسياسيون تزديق السوالي لانيا الكازنات تلاوين تيكدام زواروس عندها ديك ليستوار تاع غينيا فاطمة تلاوين رد شهر أقرا لين تستريي لي ديجي سورتو ذاك البلاستيك ديجا لو بلاستيك ني غادي نفرغ لو بي او تي وحدس لو بي او واحد هو كاين ثاوين كازي تاع ريكوبيرين هكا كاين سيبار دونك نخدم لو بروميي تيري ذاك وخام ذاكي نتكمل لوترين هو كاين ثاوين لا ريكوبيراسيون.
une campagne, un volontariat, et aux zones toujours. Le but de toujours les forêts, on a demandé qu'il y ait des quotas. Il y a une zone toujours. Et نحفظ يورش مكان زون toujours. لكن قارن normalement chaque enfant un arbre pour chaque enfant. Donc les niens ينسالم وكن يورش حفظنا مكان زون toujours خدمنا فكنا زل التجارة فكنا زل يتزيزوس. الزول في اللاون وسد هذاك كنا نزو toujours ديال المدنيين نايا تذوك لنا اسمي الزل. صراحة ان شاء الله نكمل بالشوا ذاك الدراري كي كان كاين غتحفظون الشوا ذاك زين يلهان يعطيكم الصحة. ساكي كتدار تعزيز وكنا نسمكتيها ما قالت فسوت نكوني هاد لاسوسياسيون كتحارفنا في الناط ومن سما تصدق اقلا ساكي نتدو وكنا ما قالت فسوت نعرف داك في وين تدارت نخدم لي بلا تراديسيونال تيلا وين تدارتنا كي سكون اقلا نروحو على الدراري وكنا تما قالت نكسي مغانا نسمكتي العوايد سورة الحال ولا رحمة ربي الغشا كنت فرحان الماكلة تنتلا ويطيجي لا يعني تبسكتا ثاني ثورة تكشم كلشي ولا
تقليل كاين المثالي تكتدع تقشيشين تقشيشين تبطوحي لا شي بطوحي قدمتي فلو نكسغا الشبحة تسالقتي ولا أتفاضل القضية خامة وين تاكل دور عند الزيت أبل نتاقي زرار باش بترابع يتغادوا كل يومين كسر أكوا في المنين دي سعديين هذه جعلها بالبركة دي كل سكوسة اللي تبي سبعي سقيني من يناير الناس يناير ونادي مقال سريش ما قسم عايش ذاك تخرجت وكنا نجمع شطح ضمان واحد لاسوسياسيون تجدك لا ديريكسيون دونفيرمون سيتيوسيون ساكن على دي تغرينسات وكنا نجمع شطح غاشي كنا ان شاء الله تسدق شطح وكنا نقيم شطح ما نسدق كنا راه تيافن موش نسدق راه كنا راه تيافن صافي ديرها كلشي كوسا نسدق شطح هكا
écologique Ngerola et du sein de l'association écologique Tzdeg Gathaziz. Voilà. من يعرف المرتين إن شاء الله أفوز ديجاج نكونوي الفرح نكمل مادنا فكري يعني تسوعنا ندنا في المزرعة نكون وقتشن كنا فكنا ديكور في l'écologie غوردان سي ليسونسيال ان شاء الله وندينا الزاف كان ذا فرحهم ما سنتك ما كان لي كوراكي غوردان في l'écologie فرحنا تصوير هو تفرحهم شكرا هو فرحنا تص في قرارناكي فوالا فالمير تتصدى صوت جمال اسمعني دونك وندينا تنميرت في نوف كاع تفكان بور موا سي لا دوزيام فوا قد صارت درت تاع عزيز تدرت الشبح مليح دونك تدرت يك حوايج لونفيرونمون داغون انا مقدرش لونفيرونمون دونك بغيت نفرح حتى سميت نوسا ومن الحوايج ما كتني رانسبوت با بروبليم ما دنواج دونك قالنا كي قد نجي بلانيت بروبر يوراونا من هذا قد نجي غوردان على حسب في لابلانيت ماك وكي سوينا دونك هو ما تخدم ديكوري كيني يمشطح خاطر ماذا قال انت نيطوايا شاك فوا سي با اون سوليسيون تنيطوايا لاصاص كاينه ديوان مي ما تصغر مشطح كيني وقال كاع ديك الناس كيطيقنا القاعه دونك سي لو بلوز اسونسيال لو بلو بور لي زاسيون انفيرونمون دونك كيف توالي على لاسيون انفيرونمون on n'est pas des yeux pour nettoyer. Le rôle de l'environnement, c'est ça justement. C'est de cultiver cette culture d'environnement. Malheureusement, c'est ça, mais on doit le cultiver parce que je suis du 5e cas, donc même si c'est natif, معليش parce que انا الى درمير بين العالم تنميرتنا. Donc, les objectifs de l'association Tzdeg, alors les objectifs,
ماذا إلا نسعى لي مويان ما إلا وين راه غادي يفكر لي مويان يلقى ثم زوالو ان تراكتور. Un tracteur, c'est pour le transport des déchets, en premier lieu. Le transport des déchets, il faut en premier lieu le tri sélectif à la source. Le tri sélectif à la source, déjà, on a entamé la sensibilisation. Mais le tri أروان راه نجمعان لي زوردور غادي يروح تريي أكني أرماد نضيق دونك باش نخدم كان إلا كنساو تراكتور تدارت دي تدارت ريلي غتنستخدم إيواياكي باسكو ياكي عدان دا تراكتور لا ميري سي لي مويان دو لا كومون ويصراو يسيارة إلا نوقف مام السمانة باش أكني غادي عدين اون فوا يصد لاكريب باش يخسر الحال اسدايا دونك وغيسو هذا ونزميرا نخدم تيري سيليكتيف هكاكي ما نساري لي مويان دو ترونسبور دايما عندنا لو بروميي اوبجيكتيف دو لاسوسياسيون نو سي دافوار ان تراكتور بور لو ترونسبور دي ديشي دونك وكي en premier lieu et en deuxième lieu en même temps c'est là غنسعو ce qu'on appelle une paresse à balle. Une paresse à balle ça machite elle parasine le plastique. C'est pour réduire les volumes. Le plastique tellement fsous, mais comme bidounen, c'est un volume مقار. Mais même ça la paresse, c'est des bottes. D'abord il سهل le stockage, il تسوي غطاس l'espace. Et puis même les récupérateurs, ils تساغن السوما يولمن. ونكون هو تطفر l'espace aussi. Donc une paresse à balle. Les objectifs à moyen terme, je précise bien, à moyen terme de l'association Tisdig Netaïs. Voilà. Si vraiment il y a de bonnes volontés, il y a un rachin bien sûr, les حوايج كاينين ينبغى تنسعو يوكني نسرحو ثيلوفان قبري ديلاق. يعطيكم الصحة.